بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما ہور انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریفیں مبارکیں سیرتا گوشگائیں۔ ما شما آخری حلقہ 16می چے کجا درسہ، کجا حلقہ؟ زید بن حارثہ اسلام بیت۔ زید بن حارثہ رضی اللہ عنہ اسلام داخل بی۔ ما شما زانت آئی قصہ چطور، زندگی زید بن حارث چطور رسول اللہ لوگا بی، چطور مسلمان بی۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا چطور گوشتی، زید ابنی، زید من چوکے، ارثہ و یرثنی، دمہ دمی و دمی دمہ۔ آئی ہون من ہونے، من ہون ہمائی ہونے، من میراث کن، من آئی میراث کن۔ یہ ہبر اول اسلام ءَ یکے مردمے وت چوک کتہ، میراثی زورتہ۔ رندا آخر اسلام ءَ اللہ قرآن سورۃ الاحزاب ءَ چے گوا؟ ادعوہم لآبائہم۔ یعنی ہر کس پتا، مردمے پتے ہستیں، جائز نہ تو گوشے من چوکیں، تی میراث ءَ بزیری۔ ان آئی ہما پت ناما توار جا۔ فرسول اللہ چہ ہمے آیت نزول سورۃ احزاب ءَ نامی بدل بی۔ نامی بی زید ابن حارثہ، زید ابن حارثہ۔ اولا نام بیتہ زید ابن محمد، چہ ہمے واقعہ پیسر اسلام۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو ہنی یہ دعوت۔ اللہ چے گوشی سورۃ مدثر، قم فانذر، یعنی وربک فکبر، یعنی نذارت بکن وت مردما۔ فرسول اللہ شروع کو مردما دعوت کن۔ ہاں رسول اللہ اصحاب ہمیں مردم مسلمان بیتا، ایمان آرتا، ہمشہ ہاں شروع کو دگ مردما دعوت کنن۔ بس یہ دعوت چطوریں دعویہ؟ سری، یعنی چیرکانی دعویہ۔ ظاہر نکتہ، اعلان نکتہ، مردمان دیوانہ نشتہ، مردمے سوج داتگا، مردمان دیوانے نگوشتہ، مکہ کعبہ طواف مردم تبلیغ نکتگا، نہ ہما مردم نشتگن دیوانے، مردم ودا نشتگن۔ بس ہر کس تو برو فلان فلان بگوش۔ ہر، ہاں، وت خاصی مردم بگوش۔ ہمائی سرا تو بروسا کنه۔ نہ ہر بتی ہبری قبول کو، ایمانی آرت، نہ رندا احکامی اسلامی سوج دیں کم کم۔ ہر بہ انہ قبول نکو، بگوا چہ یہ ہبرا ظاہر مکن، پاشک مکن، ہنچو ما شما براتیں، دوستیں، سنگتیں، شیا ظاہر مکن۔ فہنچو دعوت تبلیغی شروع بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول برا ہر کس مسلمان بی آتک رسول اللہ لوگا، خدیجہ لوگا اجتماع کو۔ دو سے نفر تن، پنج، شش، ہفت نفر نوک مسلمان بیتگن۔ ہمیشہ رسول اللہ لوگا، بی خدیجہ لوگا ہم دا آتکن اجتماع کو۔ رندا مردم کلہ گیشتر بیان بیتن۔ دراتکن کوہ، شتن شیپا۔ شیپا کوہاں تو زانے مکہ درو شیپیں کوہیں۔ ہمیں شیپی توکا شتگ ہمودا اجتماع کتا۔ رندا اللہ سبحانہ و تعالی آیان سرا گوش، وسبح بحمد ربک بالعشی والابکار۔ اللہ گوش یعنی صحبا نماز کنے، شپا نماز کنے، جبرائیل آتک رسول اللہ دیما دو رکعتی نماز کو، دیمی شوشت، گوشت یا رسول اللہ چون نماز بکنے؟ فرسول اللہ و صحابہ شتا ہمیں شیپان کوہاں ہمودا ہمیں نماز کو، ہمودا نشتن اجتماع کو۔ رندا دیت لہتے مردم رو آ کنه، مارکندیں پٹیں، ڈنیں، مردم روان کایاں، مارگندگایاں، وتی جاگاہ بدل کشتہ۔ یک صحابی مسلمان بیتگہ، یک ورنای کسانی نے 16 ساتی۔ نامی کئے؟ ہاں، الارقم ابن ابی الارقم۔ ایشی نام الارقم ابن ابی الارقم۔ رسول اللہ صحابہ ایشی لوگا 3 سال کاملی اجتماع بی۔ دعوہ سریہ دار الارقم بن ابی الارقم لوگا چیرکانی ہم روچ رسول اللہ آتک ہمدا نشت، ہر کس مسلمان بی، ہاں، آتکا ہمیں دار الارقم بن ابی الارقم لوگا اجتماع کو۔ پرچی رسول اللہ دار الارقم اختیار کو؟ دو سے سببا۔ اولی سبب ہمش گیشتر قریش قبیلہ قبیلہ بیتہ۔ قریش یک قبیلہ بیتہ، پدا شاخ شاخ بیتہ۔ چو رسول اللہ کجا شاخا بیتہ؟ رسول اللہ وت؟ بنی ہاشم۔ بنی ہاشم۔ گیشتر گو رسول اللہ دشمنی کتہ، وتارے مزنیں مردمے سمجھتہ، قبول نکتہ، گوش ما ہر با ما ایمان بیارے، ما ہر با ما ایمان بیارے، رسول اللہ تابعدار بیں، پورا ما کسترے۔ یہ کجا مردم بیتگن؟ بنی مخزوم۔ بنی مخزوم یہ گیشتر مردم و رسول اللہ۔ یہ ارقم ابن ابی الارقم چہ ہمیں مردمان بیتہ، نہ؟ چہ بنی مخزوم بیتہ۔ فہچ کسا شک نکتہ، یہ اجتماع، یہ جاگہ رسول اللہ رو ارقم بن ابی ارقم۔ پدا عمرہ کسانی ورنائی بیتا۔ ہر بگوشی رسول اللہ نندی مردمی لوگے رو، تے ہما مزنی مردمان لوگا، ابو بکر لوگا رو، فلانی لوگ رو، کماشین لوگ رو، مردمانا۔ فا اشیاء توقع نکت۔ پدا اشی لوگ، الارقم بن ابی الارقم، شما شتگے حج عمرہ یا؟ ہاں؟ شتگے حج عمرہ۔ صفا مروہ زانے نا؟ ہمدا یہ کوہ صفا، یہ وہد زمانہ کوہی بیتا برزی ہے۔ ہنی مثل پروشتگے جاگاہ برابر کتا، ادا مردم صفا و مروہ روا۔ یہ کوہ صفا سرا بیتا، شی لوگ۔ یہ کوہ صفا ہے، ہمشی لوگ، ہمیں صفا، کوہ صفا سرا ارقم لوگ بیتا۔ پدا ہمیشہ ہر بہ نشتگن صحابہ ہمشی لوگا یکی ایر کتا کوہ سر برزے۔ چی ایر کتا؟ چاری۔ ہاں، چاری، چاروکے بیتا گوشتی نا۔ شی چاری مردما کئے رو، کئے کئیت، ہاں، ہر بہ چیزے بی نوکیں ہبر بی، زیزیتی با ہبرا رسینی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہبرا رسینی صحابیان گوما۔ فہمدا 3 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دعوت شروع بی۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ باز بیان بیتن، گیش بیان بیتن، ہمشی لوگا چہ آیان صحابیان 3 سال توکا، 3 سال توک گوست چہ رسول اللہ اسلام قرآن نازلہ چنچو بیتن؟ 40 نفر و چیزی۔ 40 نفر چیزی مسلمان بیتن، ہمی لوگا دار الارقم بن ابی الارقم اجتماع کنن و رسول اللہ ہمون روچ کہتے۔ چی دعوہ بیتہ؟ چی تبلیغ بیتہ؟ چی رسول اللہ سوج داتگا؟ چی سوج داتگا رسول اللہ؟ توحید۔ توحید سوج داتگا۔ ہر چیز قرآن نازل بیتہ، قرآن اولی نازل بیتہ، ترو توحید بیتہ۔ لا الہ الا اللہ مانا بیتہ۔ جز اللہ ہچ کس عبادت مکنے۔ ہاں؟ یہ بت، لات، عزی، منات، ایساف، نائلہ، یہ مردم عبادت کنن، سجدہ کنن، چہ آیا دعا لوٹن، چہ آیا ترسن، چہ اشان ہچ مترسے، اشان عبادت مکنے۔ عبادت لائق کئے بی؟ اللہ سبحانہ و تعالی۔ فدراہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ 3 سالہ آیات نازل بی رسول اللہ توحید آیات۔ و قیامت روچ، یہ قیامت روچ حق ہے۔ ہر کس میری پدا زندگ بی، نیکیں مردم جنت روا، کافر، منافق، ایمان نیارا، والعیاذ باللہ دوزدہ روا۔ ف3 سال کاملیں یہ آیات توحید۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان آیان دل توقع وشی، بل دل ایمان نقشہ بیاین دور، ثبات بیاین سرا۔ ہر چی رندا مشکل بیایتن صبر بکنن۔ نہ؟ 3 سال ہنچو یہ صحابہ آیان استاد ہم روچ کئیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ شرترین، عظیم ترین مدرسہ تاریخ توکا بیتہ ہمیں مدرسہ۔ شرترین مدرسہ تاریخ توکا، شرترین جامعہ دانشگاہ دراہیں دنیا توکا ہمیں دانشگاہ بیتہ۔ ہمیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتہ، ہمیں صحابہ، یہ صحابہ نام، ایشان صحابہ نام چیے؟ ہاں، یہ رسول اللہ 3 سال گیش ہمیں یکیں لوگا درس دا، ایشان صحابہ نام بیتہ السابقون الاولون۔ اولی صحابہ، سابقین صحابہ ہمیں بیتہ۔ ایشان چنچو شرف ہے، چنچو کرامہ ہے، چنچو مرتبہ ہے۔ شما بچارے، یعنی 3 سال ہمے روچ رسول اللہ نے چیرکانی گوشان ہبر کن، شان سوج دا، قرآن تلاوت دا، ہاں؟ احکام چیز نازل بی۔ رسول اللہ نشتہ ہمودا، جبرائیل نازل بی ہمودا۔ جبرائیل ہمودا نازل بی، رسول اللہ ہمشان توکا نشتہ، قرآن نازل بی۔ درو اشکنن، درو انتظار کنن، چے نازل بی نوکیں ہبر، چے احکام نوکیں نازل بی، چے بگوشے، چے بکنے۔ فہنچو یہ 3 سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جاگاہ دار الارقم بن ابی الارقم و یہ 40 نفران گیش کم و گیش بیتگن و ہمشا اجتماع کتا، درس تدریس بیتا، قرآن تلاوت بیتا، ایمان و احکام ہرچے ایمان مسائل بیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، جنت و دوزدہ مسائل، قیامت، بعث مسائل، یہ ہمیں ہبر بیتا، عقیدہ ترسیخ بیتا، قیامت ہے گا، جنت ہے گا، دوزدہ ہے گا۔ یہ اہمیت دین، دین اسلام مہمیں چیزے۔ یہ دین اللہ، ہمیں دین اللہ اختیار کتا، ماری پیداش کتا ہمیں دین واسطہ، ہمیں چیز ترسیخ کتا، اہتمام کتا مسلمانان دل توکا۔ فیہ مسلمان درات کن درو پکائیں مسلمان، عظیمیں مسلمان۔ ابو بکر صدیق دا درات، ہاں؟ علی بن ابی طالب رضی اللہ عنہ دا درات، عثمان بن عفان دا درات، زبیر بن عوام دا درات، طلحہ بن عبید اللہ ہم دا درات، عبد الرحمن بن عوف ہم دا درات، سعد بن ابی وقاص ہم دا درات، سعید بن زید بن خطاب، ہاں، ادان درات۔ سعید بن زید بن نفیل ہمدان درات۔ ہاں، یہ ابو سلمہ، عثمان بن مظعون، عثمان بن مظعون برات، دوئیں برات۔ ہاں، یہ درو، یہ مزنیں عظیمیں صحابہ ہمیں مدرسہ توکا تخرج بتا، ہمیں مدرسہ توکا فارغ بتا۔ رسول اللہ شہادہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان شہادہ دا، گوشتی یہ فلانی جنتی گے، فلانی جنتی گے، فلانی جنتی گے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت شہادہ دا، ہمیں عظیمیں شہادہ دا، ہمیں صحابہ یا۔ ایشان توکا یک قبیلہ یہ نبیتا، رسول اللہ وت قبیلہ کئی بیتا؟ بنی ہاشم۔ چہ بنی ہاشم و رسول اللہ وت قبیلہ، بلکن دو سہ نفر بیتگن بس۔ یہ چہ دراہیں قریش، یعنی رسول اللہ نگوشت یہ دین، یہ دین درست ہے، ہاں، اللہ سبحانہ و تعالی رسول اللہ راہ داتا کافہ للناس، بشیر و نذیر۔ دراہیں سرزمین مردمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول ہے۔ فبچار ہمدا یہ 3 سال دعوت بیتا، رسول اللہ وت قبیلہ بنی ہاشم دو سہ نیاتکا، بس دو سہ بیتگا۔ آدگہ دراہیں قبیلہ ہم تو گندے یکی چیدا۔ ہن دن قریشا، ابو ذر الغفاری دن قریشا۔ آتک حجا عمرہ، ہمدا گو رسول اللہ ملاقات بی، فاسلام آرت۔ صہیب رومی بیتا، ہمدا و اجتماع کنگ۔ عمار بن یاسر عنسی بیتا، ہاں، ہمدا اجتماع کنگ۔ بلال بن رباح حبشی بیتا، ہمدا اجتماع کنگ۔ عثمان بن عفان اموی بیتا، چہ ہمدا اجتماع کنگ۔ ابو بکر تیمی بیتا، ہمدا اجتماع کنگ۔ نہ؟ ابو سلمہ مخزومی بیتا، یہ دار الارقم مخزومیان لوگے۔ فدراہیں یہ دین کافت مسلمانان بیتا، ہنچو اسلام انتشار بیت۔ چہ 3 سال رند اللہ سبحانہ و تعالی یہ دومی آیت نازل کو، آیات قرآن نازل بیتا۔ چہ اللہ سبحانہ و تعالی کجا آیت نازل کو؟ گوشتی، وانذر عشیرتک الاقربین۔ وانذر عشیرتک الاقربین۔ یا محمد، ہنی وت اقربی مردما، وت عشیرہ چی بکن؟ دعوت بکن۔ یعنی یہ ہبرا گیشتر ایش؟ شنگ بکن، گیشتر پاشک بکن۔ یہ آیت نازل بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند یہ آیتا درا توار جا مردم۔ شو کجا؟ شو کوہ صفا سرا۔ توار جا گوشتی، وا صباحا۔ یعنی یہ شی یک تواری بل مردم بزانه، یک مزنی ہبری ہستن بیا جمع با۔ دراہیں ہر کس مردم، ہاں، در که بیایته، آواز اش کنی کیته۔ ہر کس توار اش کنی کیته۔ ہر کس تو چه مردم درو جمع بیته۔ پیر مردے کماشی ہستے، مردمی راہ دا گوشتی، برو بچار محمد ودن توار جنگے برزا، برو بچار چه ہبر حال ہستے، من نتونم بیا کماشی۔ یعنی دراہیں مردم جمع بیته۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جتن درستان۔ قریش نام گرفت اولا۔ ہاں؟ رندا گوشتی، یا بنی فلان، یا بنی فلان، یا بنی فلان، چہ آتک بنی ہاشم، بنی المطلب۔ گوشی، ہر بہ من شمارا، یہ من قوم، من مردم، من عشیرت، اللہ گوشی، وانذر عشیرتک الاقربین۔ گوشی، وت قوما بترسی، عشیرتا بترسی، سوجے بدہ، یک خطری چیزی ہستے، یک مزنی ہبری مہمی خطیری ہبری ہستے۔ ہر بہ نگرے شمے تباہی گے۔ گوشتی، چیے؟ گوشتی، ہر بہ من شمارا بگوشم، یہ کوہ پوشتا بلاہیں لشکرے، جیشے، فوجے پیداگے، لوٹی شمئے سرا حملہ کا، شمارا بکشی، شمئے مالا بزیری، شما منا باور کنے یہ ہبرا؟ درستن چیے گوا؟ گوشتی، ہاں، ما ترا باور کنے، ما ہچبر نہ اشکتا تا یک بری تو دروگ بندے۔ گوشتی، اچھا، بیاش کنے من ہبرا۔ اللہ سبحانہ و تعالی منا شمئے پیغمبر کتا۔ اللہ سبحانہ و تعالی من شمئے سرا، من سری حق کتا، من شمارا دعوت تبلیغ بکنم۔ من ہبرا بگرے، ایمان بکنے۔ ہاں؟ بگوشے لا الہ الا اللہ، تہنا ہمیں کلمہ یا بگوشے لا الہ الا اللہ بگوشے۔ دل صدق تفلحوا، کامیابے۔ یہ کلمہ یا بگوشے دنیا شمئے عزت ہے، دنیا توکا شمئے کامیاب ہے، قیامت روچہ شمئے عزت ہے، جنت ہے۔ کیا جواب دا؟ ناکوگا ابو لہب۔ ابو لہب رسول اللہ ناکوگے، پت براتے۔ ابو لہب ہما دمان گوشتی، تبا لک یا محمد، گم بات یا محمد، تباہ بات یا محمد۔ ألهذا اليوم، ألسائر اليوم، ألهذا جمعتنا؟ دراہیں روچ مردم ہر کس روم بی بیتیں، روم بی بیتیں، درو جمع بیں، دراہیں روچ۔ ألهذا جمعتنا، یہ ہبر واسطہ تو مارا جمع کتا؟ یہ اولی جواب۔ یعنی معنی چیئے؟ اولا رسول اللہ 3 سال گیش تبلیغ کو، یکی نام نگفت، یکی نگو یہ کار تی غلطه۔ اگه مردمان دوست داشت، اگه مردمان احترام کو، چیه؟ مردمان اعلانی نکو تبلیغ۔ مردم ہر بہ تبلیغ اعلان بکنن، دعوت اعلان بکنن، ہاں، ایمان ظاہر بکنن، منکرا گوشن یہ منکری، ہاں، یہ ہر بہ مردم نیکیں کار نکنه، شما گوشن نیکیں کار بکنه، یہ مردم درو دشمن بننده۔ و نہ اول تری، نزدیک تری مردم تی دشمن بی۔ نزدیک تری مردم که؟ ابو لہب۔ ابو لہب بچا یہ چی جواب دا؟ تبا لک، گم باته یا محمد۔ ہاں؟ تب مانا پرشاته۔ ہاں؟ یا محمد، ألهذا جمعتنا؟ اشی واسطہ تو دراہیں روچ ہمشی واسطہ تو مارا توار جتن؟ نہ؟ فاللہ سبحانہ و تعالی یک سورت نازل کو۔ سورت چی نامی؟ سورت تبت۔ گوشنتی سورت تبت، گوشنتی سورت مسد۔ ہاں؟ گوشی سورت الحطب، نہ؟ یہ سورت کامل نازل بی۔ اللہ سبحانہ و تعالی جواب دا ابو لہب۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.